بحق زهراء وأبيها وبعلها وبنيها شب جمعة شب مغفرة یاد شب سمزاد فرشته ندا دیوان چاکان گناهگار چاکان سوشک زمس مشکلات شد چاکان سوشک زمس بیمار شد پنیات تونی دو خدای سمز دربار سمز خدای سمز حضور سمز پنین گناهگار تونی عرض کرمز خدایا इमाम अली दुआए सभी की कलिमात यत्मज़न इमाम अली अलैहिस्सलाम फरमाओ इलाही क़ल्बी महजूब व नफ्सी فكيف حيلتي يا ستار العيوب ويا علام الغيوب ويا كاشف الكروب اغفر ذنوبنا كلها بحرمة محمد कलिमात फरमाए कि इलाही खुदाया मिश गुनाह खुदाया मेन अमल वरिया कम मौला अमीरुल मोमिनीन जुजन पैगंबर सुन वसी बहरहाल क्या खाक पायद अगर पन्नस पानस पे नजर थयित खुदा सन्दस दरबारस मज इथे कन पन इनकिसारी सान वदान वदान पन्नन गुनाहन मगफिरत कर इल्तिजा करो यकीनन खुदाई बख्श कैस बख्श बोलियो बेक लगे या गफ्फार خدایا
سنن بلاغار دل وجزن قسم جد من بازو بريد يا بالفضل العباس خدايا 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 سنن برهن كبت بزرار سنن مال الماجر جلسا والختن كرد الغزار يون عاقبت كت بخير بشار قبر رضا قبر نجدة نجات سخرات الموت كت آثار بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يكون لها شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أبطال كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء يا نور يا قدوس يا نور يا قدوس يا اللهم اغفر لي الذنوب التي تهتك الأسرار اللهم اغفر لي الذنوب التي تنزل النقاب اللهم اغفر لي الذنوب التي تغير النعام اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها اللهم إني أتقرب إليك بذكرك وأستشفع بك إلى نفسي وأسألك بجودك أن تغنيني من كربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع متضرع أن تصامحني وترحمني وتجعلني باسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا اللهم وأسألك سؤال من اشتدت طاقته وأنزل بك إن الشدائد حاجته وعظم فيما عندك رحمته اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب كهرك وجاءت قدرتك ولا يمكن الفرار من حكومتك ولا يمكن الفرار من حكومتك اللهم لا أجد لذنوبي
وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من كبيح سترت وكم من فاتح من البلاء أقلت وكم من إثار وقيت وكم من مكروه دفعت وكم من ثناء جميل لست أهلا له نشرت. اللهم أغلب بلائي وأفرط بي سوء حالي وغصرت بي أعمالي وكادت بي أغلالي وهبسني نفري بعد آمالي وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها ومطاري. يا سيدي فأسألك بعزتك أن لا يحجب عنك دعائي سوء عملي وفراري ولا تفضحني بخفي ما اطلعت علي من سري ولا تعاجلني بالعقوبة على ما عملته في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وقل اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي من لي غيره أسأله كشف ضري والنظر في أمري. إلهي ومولاي أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولم أهترس فيه من تزيين عدوي فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدوده وخالفت بعض أوامره فلك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاء وألزمني حقوق وبلاغ وقد آتيت يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي منكسرا مستقيما مستغفرا منيبا مما كان مني بلا مخزى أتمتع إلي في أمري غير قبولك عذري وإدخال إياي في سعة من رحمتك. اللهم فاقبل عذري وارحم شدة ضري وفكني من شد وفاكي. जहन्नम की आग को बर्दाश्त कर सकूं या अल्लाह या अल्लाह या अल्लाह।
عظمي يا منبع خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي حبلي لابتداء كرمك وصالة منك لي يا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما انطلق عليه قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك وتغنى ضميري من حبك وبعد صدق اعترافي مجراي خاضعا لربوبيتك حيران أنت أكرم من أن تضيع من ربيته أو تبعد من أغنيته أو تشرد من آويته أو تسلم إلى البلاء من كفيت ورحمته وليت شعري يا سيدي وإلهي ومولاي قد سلت النار على وجوههم خرت لعظمتك صادمة وعلى ألسن نقدر بتوحيدك صادقا وبشكرك واضحا وعلى قلوب اعترفت بإلهيتك محققا وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طاعة وأشارت باستغفارك مذعنة ما هكذا النوبك ولا أخبرنا بفضلك يا كريم يا كريم يا كريم أنت تعلم ضعفي من قليل من بلاء دنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها على أن ذلك بلاء ومكروه قليل مكروه يسير بقاؤه قصير مدته فكيف احتمالي لبلاء الآخرة وجليل مقروئه المكاره فيها وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله لأنه لا يكون إلا عن نظرك وانتقامك وسخطك وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي فكيف لي معنى أرضك الضعيف الذليل الحكير المسكين المستكين يا إلهي وربي وسيدي ومولاي بأي الأمور إليك أشكو ولما منها أمنت وأبكي لأليم العذاب وشدته أملك للبلاء ومدته فلئن صيرتني للعقوبات معانا وجمعت بيني وبينها بلاء وفرقت بيني وبين حبائك وأوليائك فهب لي يا إلهي وسيدي ومولاي وربي صبرت على عذابك فكيف أصبر على فراقك وهب لي صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كراهتك عن كيف أسكن في النار ورجائي يفنون وبعزتك يا سيدي ومولاي
أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيجا قاملين ولأصرخن إليك صراخ المستصرخين ولأبكين عليك بكاء الفاقدين ولأنادينك أين كنت يا ولي المؤمنين يا غاية أعمال العارفين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا حبيب قلوب الصادقين وإله العالمين أفتراب سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت أخ مسلم زجن فيها من مخالفته وضاق طعم عذابها بمعصيته وغمس بين أكفاكها بجرمه وجريرته وهو يضج إليك ضجيج محمل لرحمته ويناديك بلسان أهل توحيده ويتوسل إليك بربوبيته يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمه أم كيف تؤلم النار وهو يأمل فضلك ورحمتك أم كيف يهرب لهيبها وأنت تسمع صوته وترى مكانه أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفه أم كيف يتغلغل بين أطباقها وأنت تعلم صدقه أم كيف تسجر زبانيتها وهو يناديك يا رب أم كيف يرجو فضلك في عتبه منها فتتركه فيها هيهات ما ذلك الظن بك ولا المعروف من فضلك ولا مشبع لما عاملت به الموحدين من برك وإحسانك فباليقين أكذب لولا ما حكمت به من تعظيم جاهلك وقضيت به من إخلاد معاندك لجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مكرا ولا مقاما لكنك تقدست أسماء أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين وأنت جل ثناؤك قلت مبتدئا وتتبلت بالإنعام متكررا أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حكمتها وحكمتها وغلبت من علي أجريتها أن تهبني في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل ذنب أسررته وكل جهل عملته كتبته أو علمته أخفيته وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا عليك
وشاهدا لما خفي عنهم وبرحمتك خفيتا وبفضلك سترتا وأن توفر حظي من كل خير أنزلتا أو إحسان فضلتا أو بر نشرتا أو رزق بسطته أو ذنب تغفره أو خطأ ذکر کرو فریاد مو خدایس یا ربی یا ربی یا ربی یا ربی یا أسألك بكم بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي عندك مقبولا حتى تكون أعمالي مع أورادي كلها بردا واحدا وحالي في خدمتك سرمدا يا سيدي يا من عليه معذبي يا من إليه شكرت أحوالي يا ربي يا ربي يا ربي يا ربي يا ربي يا واشدد على العزيمة جواره وهب لي الجد في خشيته والدوام في الاتصال بالخدمة حتى أسرع إليك في ميادين السابقين وأسرع إليك في البارزين واشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك ذنوب المخلصين وأخافك مخافة الموقنين واجتمع في جوارك مع المؤمنين اللهم ومن أرادني بسوء فأبد ومن جادني فكد واجعلني من أحسن عبيدك نصيبا عندك وأقربهم منزلة منك وأخسف زلفة لديك فإنه لا ينال ذلك إلا بفضلك وجد لي بجودك وأعطف علي بمجدك وأعطف علي بمجدك واحفظني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقرب قلبي بحبك متيما ومن علي بحسن إجابتك وأقلني أثرتي واغفر زلتي فإنك قضيت على عبادك بإرادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة فإليك يا رب نسبت وجهي وإليك يا رب مددت يدي فبعزتك استجب لي دعائي وبلغني مناي ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجن والإنس من أعدائي يا سريع
निश्चित सकती आज यह शबे जुमास पेट पने गुनाहगारत तो तुलित खुदा इसी दरबार समझ दुआ को इल्तिजा को पने हाजात मुहिम्मात बेमार मुश्किलात इमसरी मद नजर तोइद खुदा इसी दरबार समझ इल्तिजा को खुदा समझ मगर यकीनन दुआ कबूल गचान इंसान फुटमत दिल कर दुआ ये इंसान मदान कर दुआ इस ऐसी दुआएं मैन पर खुदा इसको दुआ परवरदिगार सोने दुआ करते खुदाया सानन मनन करते हुजरा सानन मालन माजन सामन खतन कर दर गुजरा कौन आकिबत करते बखैर शान क़ब्र अज़ाब क़ब्र निजत नजा इलाही खुदा वंदा इलाही पाक परवरदिगारा हिम्मत नजर बेमार दार इल्तिमास दुआ करो खुदाया सादी बेमार गरीब साथ शफाए कामिलाता मगर अजीज़ों अर्ज़ करूं इंसान अगर फुटमत दिल दुआ करे यकीनन दुआ चुस कबूल गचान मदान करे दुआ यकीनन दुआ चुस कबूल गचान ولو خداي زمو وسيل لخت جگار رسول خدا صلى الله عليه وآله وسلم حضرت فاطمة الزهراء رواية من شامت के अगर खुदाय वसील दिमो इंसान दुआ करे पर जनाब ज़हरा خصوصا جناب زهرا سن وسیلتی و خدای خدا چو دعا قبول کرا کسی شو زهرا یس رسول خدا سن پاره جگر یس رسول خدا سن طور جناب زهرا مگر یو زهرا امسن عظمت سن امساد رسول خدا گرس تشریف انا غرض من آساس جناب الزهراء رسول خدا جناب الزهراء سے تعظیم و بابت مگر عرض کرو یا رسول اللہ تم امتی اسنا دعوی کرش اصحاب رسول یا رسول اللہ تم امتی اسنا دعوی اش رسول اللہ سے امتی مگر یا رسول اللہ تہنی وفات پت کت کی جناب زہرا کائنات جدید فاطمت زہرا کت کی آیا جناب مگر عزیزو اگر انسان اس مشکل آئیوان اگر انسان اس کا ٹوٹ یہ دنیا گتا مشکل پس کی نفع موادھا بکر آوزری موادھا امشنائی دیلان آمن پڑھنا تکیز امیش آزان سے اشتیا اگر کسی انسان یہ دنیا مولنے اگر کسی انسان یہ دنیا پر قرض دے یہ انسان اصلا مدان یہ چکھا جگر یہ چکھا پلو زبان دی چکے کیسے امیش آزان اشتیا محبت آزان محبت مگر آگ نظرہ کرو دید فاطمہ تو زہرا یہ میں زہراس ایت مصیبت دروازہ جوانار گڑھ یتی یوتنی کی سائن خود مصیبت وستی پیز یہ میں جناب زہرا نوٹ علی موتزہ ریزمان کرے دیوان کرنے یو زہرا جنا کزان کرمت کر گزان یا تای مشروع رسول خدا فرمان مشروع اتیمونا جناب الزهراء علی مرتضی چنون وزیر یا چنون وزیر یا چنون خلیف اللہ اکبر مگر ان سی زہرا جمزاد ایتا مصیبت یا زہرا ودن چن اس کا وزار دید تای مجد ودن مگر رشنار شما کوئی
والله شو صبح حكى بيت انسان مي قد في الجوز كلام يا اگر انسان الضاغ لگا دي حكى بيت اسكت سخت اصلا ينسلي بابا مگر انسان جناب زهرا سے زندگی مطالعہ کرے چٹھی کی طرح کہ جناب سلام الله أرضاي ويجي عاصم أجمد هيجنا مصيبة يمكن مصيبة جاي والله إذا كنت من دل أجر دوا أجر كوش كهايش تاش بيمارا چه مشكلات والله تو يوم بايد نظرين كرر خداي كريم سبيجي أنا زهرا بمار دار दिन बीमार यमन हस्पताल में शाम जवाब का लेकिन शियत बाबा अस्पताल नाम परवरदिगार साली बीमार के शफाई कामिल अता खुदा साले रूहानी जिस्मानी दालन कर पने लुत्फ कर मुगवा खुदा साले मुश्किलात कर आसान हाजिर रहते मुश्किलात कर आसान में बंदे आसिया के तुम आसबाज को परवरदिगार साली मुश्किलात कर आसान दीनी दुनियाई कारोबारी इक्तिसादी मुश्किलात कर आसान खुदावंद खुदाया दिल करो करी के बाहर रहमान पन इताअत इबादत दुआ पर तौफीक करता है अता खुदावंद ये पे औलाद ची तुम कर औलाद सालिह अता मन औलाद ची अता कलमी तुम रश्तन अजहर बला इलाही खुदावंद इलाही पाक परवरदिगार चुन रहमत से सका वसी अगर जिस इंसान अता कर कहीं कली गसी खुदाई यम जवान के बेरोजगार खुदावंद सादी कर बा इज्जत रोजगार अता खुदावंद इलाही पाक परवरदिगार ये कौमिक नौजवान मेहसान रश्ता अजहर बला ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجند والانس من اعدائي يا سريع الرحمن اغفر لمن لا يملك الا الطاعه فانك فعال لما تشاء يا من اسمه
يا